اللهم حاسبنا حسابا يسيرا، اللهم حاسبني حسابا يسيرا، رب ارحمهما كما ربيانا صغيرا، واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات والحاضرين والغائبين، وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين يا رب العالمين. خدا وندا چھ ہم معاشرات حامی، خدا وندا چھ ہم معاشرات حامی، وٹھن پیٹھ چھم میں چولی نامی نامی، وٹھن پیٹھ چھم میں چولی نامی نامی، کرم واپس پرت سن رنجو گما تقصیر بے خامی، سکا سن رنجو گما تقصیر بے خامی، بخش تماچ روز ذوق عبادت، بخش تماچ روز ذوق عبادت، عطا کرتم پرستا عطا کرتم پرستان پنی غلامی، گرک کرتم میں در غرق کرتم میں در حب پیغمبر سرور، برو ہو جسد سر تا جسد سرتا پاتمی، قلم لکھتا ترتی الفاظ لکھتا، قلم لکھتا
الفاظ لك تم زبان بول تبول بس خوش كلامي زبان بول تبول تن بس خوش كلامي ربا يساري زندگي سان خوشحال روزن ربا يساري زندگاني سان خوشحال روزن مرت قبر سپد بهشت باغ گل صراط گاه پیل خلف امامی صراط خلف أمامي نصيب كوثر آسيا مدرك نصيب كوثر گشن کافور ساری رشین کامی گشن کافور ساری رشین کامی مگال شی جنت فردوس ربا سغيل مغال شي جنت فردوس ربا سغيل رفاقات تھا حسان رومي رفاقت تاویز ما حسان رومي رضي الله عنه ورحمة الله عليه بشمار حمد سنا بشمار تعریفات تسبیحات و تحلیلات خالق حقیقی مالک اعظم حضرت اللہ جل جلالہ جل شانہ رب العالمین سے تعریف و پت اسن مسلمانن ہن طرف ایم مجلسن طرف نبر بوزن والن ہن مسلمانو ہن طرف بے شمار تلا تعداد درود و سلام درود و رحمت درود و عظمت با
برزات اقدس اطهر سيد المرسلين خاتم النبيين حضرت محمد رسول الله صلى الله عليه وسلم انكن مسلمانو ابتدائي الفاظ ونوش اساني مسلمان پاج کھوتن حضرت الله جل جلاله جل شانه كاج الله تعالى سند خوف يس الله تعالى سن ڈر يس رب العالمين سن خوف ڈر چ زوكي عبادت کرن انسان اس اندر پوجا اور رب العالمين سن خوف سوت سوت پاج اس آج تو امید تھاون صرف عرش مجید کس آگس یسی آج تو امید رب العالمین سنز آسن چھ یہ آج تو امید تش اکس انسانس اکس بند مومنس زو کی عبادت پود کرن بارحال مسلمانو سورة ابراهيم کی مقدس کلمات کرمی آغاز اندر تلاوت رب العالمين شو عظیم الفاظ مقدس سے فرماون کل فرمایو حز لعبادی الذین آمنو فرمایو میانن تمن بندن یمو بندو ایمان ان حضرت اللہ جل جلالہ جل شان اور ایمان چھو ایمانو کسی میدان سے یہ وسیع حدیث مبارک کا اندر آمد ایمانو سے ستت لنج ستن شاخن پر ایمان دار و مدار یعنی ایمان سے ستت لنج ستت چیز سے ایمان اوش آمد صحیح مسلم کے حوال اکس مشہور حدیث مبارک فرمو کہ جس دلس اندر خشخاش دانس اندر برابر تی ایمان آئے امس کر جہنم کے نارمز نبر حضرت اللہ جل جلالہ جل شان اہل ایمان دے پت گو تیمو سوری یمو ساروی کنی نت کنی رنگ مونمو چو حضرت اللہ جل جلالہ جل شان اور یمو رب ماننا سوچ سوچ اخوری پیغمبر سید المرسلین خاتم النبیین زون تو مون اقرار کرت اعلان کرت کہ خاتم النبیین چھ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم امی قسم کن مومن بندن چھ رب گسن مخاطب بزرئ پن رسول صلی اللہ علیہ وسلم یہ تنہین ایماندار بندن ونیو خدا کنزانن پیغمبر صوب صلی اللہ علیہ وسلم پن رہبر زانن یہ زبون اقرار کرنی یوتن چھن کفایت تھاون کہ یقیم الصلاة نماز کرو قائم پتم جمعہ اندر بوجھو تو نماز کی اہمیت ام چی کی فضائل تے مختلف اوقاتن ہیں مثال حدیث مبارک سید ابو سعید خدری رضی اللہ عنہ شراوی مصنف عبد الرزاق کی کتاب ان کے حوال حدیث مبارک ایک دو فرمو حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو خوش قبری دیو میانن تمن بندر یم گاری آنی گیٹ منز رائے مسجد کو نماز پڑھنے ایتی لوگو ہوا تی خوند ایمی آنی گیٹ ہند سب با الفاظ دیگر ونو لائٹی ہون تی اوسن انتظار
تمن بندن ونو يم گر درائے راس كيوٹ اتي لوگوك واتي پیٹھ خوند مگر درائے نماز پڑھنے يمن دي هز خوش خبری يمن دي هم خوش خبری رب سن طرف فرماون چو محمد رسول الله صلی اللہ يهند رب شو فرماون اے میانو تمو بندو يمن اين گٹ من مسجد واتنستان خوند لگن قیامت کی دو دیو پل سراتس نور حضرت اللہ جل جلاله جل شانه یہ نور کرو تہند دشن طرف اللہ تعالی تو عطا ام نور سد گچو داخل جنت ساندا ام خوت کس خوش خبر یاس قرض مسلمانو یت جمعہ س اندر ونو اس یم کاہلی سا نماز ستراون یا یم قطعی نماز ترک کرن وول شی یم تاریکی صلاح تہند انجام کیاش اور تم کت زمرس اندر گزرائی پیغمبر کریم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے صحابت الكبار رضوان اللہ تعالی علیہم اجمعین حدیث مبارک کرو شروع صحیح مسلم کے حوالے سنن ابو داؤد کی روایت راوی حدیث حضرت ابو سفیان رضی اللہ عنہ فرماون ابو سفیان رضی اللہ عنہ فرماون ابو سفیان رضی اللہ عنہ فرماون جابر بن عبداللہ کر بیان رضی اللہ عنہ عن ابی سفیان رضی اللہ عنہ قال سمیت جابر یقول سمیت النبی صلی اللہ علیہ وسلم ابو سفیان رضی اللہ عنہ کر بیان فرماون میں ابو جابر بن عبداللہ اس فرماون رضی اللہ عنہ سمعت النبی صلی اللہ علیہ وسلم یقول فرماون جابرن ون میں بوز الزبان درفشان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول ان بین الرجل و بین المشرک والکفر ترک الصلاۃ حضرت ابو سفیان فرماون جابر بن عبداللہ فرمو رضی اللہ عنہ فرمو مبوز فرمو رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمو بے شک شرکس کفرس درمیان اس فرق شکرن بندس یعنی یس بند شرکت بغور شرکت کفر بغور آش سو آش نماز گزار اور امی چیز سویت کرجو فرق تے اکیس بے نماز بندس نماز گزار آش یعنی یل بند آش نماز گزار زنجو یش اہل ایمان و اندر یش مسلمان و اندر یل بند آش بے نماز زنجو امیس بندس اندر چو کفر تو شرک و شر کیا جی امی قسم چی بیاخاق روایت چو مصنف عبدالرزاق کی حوال راوی حدیث چو حضرت جابر رضی اللہ عنہ فرمان جابر بن عبداللہ رضی اللہ عنہ فرمان عن النبی صلی اللہ علیہ وسلم ترک الصلاة شرک فرمان جابر بن عبداللہ رضی اللہ عنہ
فرماؤن رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو نماز ترک کرن چھ شرک ات حدیث اس پر چکیاں تو محدثین و کلام تکرم مگر باقی احادیث مبارک چھ یم باقی امی قسم کی احادیث مبارک چھ تم مد نظر تھاون تل چھو یہ حدیث مبارک اک اہم حیثیت تھاون کیا مسلمانو سنن ابن ماجہ چھ روایت راوی حدیث حضرت انس ابن مالک رضی اللہ عنہ انس بن مالک سے خادم رسول صلی اللہ علیہ وسلم یم اج دہن ورین خدمت کرن حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی دہن ورین تھی وہ پن زندگی اندر خدمت کرمس حضرت رسول رحمت صلی اللہ علیہ وسلم علامہ شیخ ناصر الدین البانی چھ اف حدیث مبارک صحیح دیوان قرار کیا کرن بیان انس بن مالک رضی اللہ عنہ فرمونا عن النبي صلى الله عليه وسلم قال ليس بين العبد والشرك قال ليس بين العبد والشرك إلا ترك الصلاة فرمون انس بن مالک رضی اللہ عنہ فرمون بندست شرکس درمیان چھ نماز ہز فرق نماز بغور یس بند آش یس نماز ادا آش کرن سو گزرو مشرکن سوچ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا جی فرمو فَإِذَا تَرَكَهَا فَقَدْ أَشْرَكْ فَإِذَا تَرَكَهَا فَقَدْ أَشْرَكْ فرمو پس یم یہ نماز ترک کر فقد اشرک یم نماز ترک کر فقد اشرک تم کر شرک مسلمانو خوشیار گشو بیدار گشو سانی مساجد چھ امی لحاظ ویران تکھل گرس اندر چھ دہ بوت درو خاندار چھ مسا پڑھ نماز درو خاندار چھ کیون نشو ہند کوڑی ہند خاندار نی ہند بے نماز سنگی ات گزاو اور بے نماز چھ آسن پلید کیاز مشرک چھ نجس آسن بے نماز چھ گند آسن مسلمانو پنس اہل و عیالس کریو واز و نصیحت قیامت کے دو ایو پرسگور کرن در دربار حضرت اللہ جل جلالہ و جل شان یہ چھ یہ فکر چھے لجمت میون لڑک گوس یہ تے ہمار قسانن تیت کر یہ فکر چھ یل یوم التغابن واج یل یوم القیام واج یل یوم الدین واج یل یوم التقاصر واج ام دو پرشی اہل و عیال اس متعلق حضرت اللہ جل جلالہ جل شانہ بے نمازن اوش صحابت القفا کبار رضوان اللہ تعالی علیہم اجمعین کفارن اندر گزراو مسلمانو مسلم صحیح روایت سنن ابو داؤد اس اندر یہ روایت جامع ترمذی اس اندر یہ روایت راوی حدیث حضرت ابو سفیان رضی اللہ عنہ فرماون فرمو حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون ان بین الرجل و بین الشرک والکفر ترک الصلاة
بے شک مسلمانوں اکیز بندس شرکاس اکیز بندس شرکاس اکیز بندس کفر درمیان یس چیز سچیز نماز یعنی یل اک بندس نماز گزار یہ بندس شرک نیز دور یل بند بے نماز بنو یہ گنزرو مشرکن من پروردگار ابو برادہ کرل بیان رضی اللہ عنہ فرمان قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الاحد الذي بیننا وبینہم السلام فرماون اشت کافر درمیان شو اک احد سبو نماز ہن احد فمن ترکها فقد کفر پس یمن یہ نماز ترو اے مسلمانو فقد کفر تم کر کفر یم مسلمان نماز ترو ایمان ان باوجود ترو نماز فرمو فقد کفر تم کر کفر یہ تو یوتن لکھیں من مسلمانوں انس ابن مالک کرل بیان رضی اللہ عنہ فرمان قال النبی صلی اللہ علیہ وسلم من ترک صلاة متعمدا فقد کفر جہرا فرماون یہ میں آمدن قصد نماز رو فقد کفر جہرا ایم کرون ننیوان کفر مسلمانو پنیس پان زیو نظرا پنیس اہل و ایال زیو نظرا پنین گرواجن دیو نظرا پنین کوڑن بینن ماجن دیو نظرا فرموک یم آمدن قصد نماز رو فقد کفر جہرا تم کر ننیوان کفر یہ مجموع زوائد کی روایت صحیح روایت جس میں علامہ شیخ ناصر الدین البانی رحمت اللہ علیہ کرا فرموک یم آمدن قصد نماز ترک کر تم کر و ننیوان کفر ننیوان کر تم انکار پروردگارس کفر کس ونان کفر چھ ونان یمن چیزن ایمان ان ضروری چھ تمنی چیزن انکار کر اچھ ونان کفر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سندس طریقس عبادتس اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم سندس طریقس انکار کر اتش کفر ونان غرض مسلمانو بے نماز شو سٹھا بدترین انسان سٹھا بد نصیب انسان کہ اثر کر بو بیان صحابۃ الکبار رضوان اللہ تعالی علیہم اجمعین نش تم کیا اس بے نمازن متعلق فرماون تبرانی کبیر کے حوالے سے آمد اخ اثر عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ متعلق تم کیا اس فرماون بے نماز ان ابن مسعود رضی اللہ عنہ قال من ترک الصلاة فقد کفر ابن مسعود اس فرماون یہ نماز ترو تم کر کفر اتے پن مسلمانو ابن عباس رضی اللہ عنہ المتعلق آمد تم تیویس فرماون ما ترک الصلاة فقد کفر عبداللہ ابن عباس رضی اللہ عنہ ما اس فرماون یہ نماز ترو تم کر کفر مسلمانو حضرت علی اس فرماون رضی اللہ عنہ کتاب الصلاة کے حوالے آمد محمد بن نصرن حضرت علی اس متعلق رضی اللہ عنہ اس متعلق یا سرامت تم اس فرماون من لم یصلی فہو کافر یس نماز ادا کر فہو کافر
سُجُو كافر يوش فرماون حضرت علي المرتضى رضي الله عنه پنس پانس دیمو نظر اهل حدیث پانس ونن وال حنفیت باقی القاب دن وال پنس پانس دیمو نظر کیا فرماون بے نمازس حضرت علي المرتضى رضي الله عنه فرماون يس بے نمازس اس تاریخ صلاح آش فہوا کافر سچو کافر مسلمانو تمام اصحاب رسول علیہم السلام رضوان اللہ تعالی علیہم اجمعین یمن نزدیخو نماز ترک کرن کفر کیا جو ابو حرارہ کرن بیان رضی اللہ عنہ امام حاکمن انمد پنی کتاب اندر مستدرک حاکم کی حوال اک مشہور عصر مبارک بیان فرماؤن ابو حرارہ رضی اللہ عنہ فرماؤن قال كان اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا يرون شيئا من الاعمال ترکه کفر غیر الصلاة فرماؤن امام حاکم رحمت اللہ علیہ فرماؤن ابو حرارہ اس فرماؤن رضی اللہ عنہ فرماؤن صحابة الكبار رضوان الله تعالى عليهم اجمعين کا عمل ترک کرنس پیٹ لوکن مسلمانن کافرن اندر گزراون الا الصلاة سوائی نماز اس بے نماز و اساسن امس اس کافرن من گزراون صحابة الكبار رضوان الله تعالى عليهم اجمعين او کرن بیان امام مجاہد رحمت اللہ علیہ ان مجاہد بن جبر رحمت اللہ علیہ جابر بن عبداللہ الانصاری رضی اللہ عنہ صاحب رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال قلت له ما کانا يفرق بين الكفر والإيمان عندكم من الأعمال في عهد رسول الله صلى الله عليه وسلم حضرت مجاهد بن جبر رحمة الله على كرم بيان فرمون صحابي رسول صلى الله عليه وسلم حضرت جابر بن عبد الله الانصاري رضي الله عنه سوال کرنے اے جابر بن عبد الله الانصاري رضي الله عنه تو دي تو يا سوال جواب ما قال يفرق بين الكفر والايمان عندكم من الاعمال في عهد رسول الله صلى الله عليه وسلم اے جابر بن عبد الله الانصاري رضي الله عنه اسوين تو کاسا عملا يس عمل تر کرنس میں تو یہ ایمان است کفر درمیان فرق کرن در وقت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم قال الصلاة جابر بن عبداللہ الانصاری رضی اللہ عنہ جواب فرموک سا عمل یس عملو منز تراؤنس پیٹھوش اس زانن یہ انسان گو کفر اسکن در وقت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون سا عملس نماز مسلمانو یہی نماز چھ مشرومت امت امت کیو بزرگو جوانو ماجو بینو تکوڑو شی نماز مشرومت یہ عمل عجیب اور مسلمانو یس تاریخ صلاح کسی بے دین آسن کسی کہن دین آسن اس نماز ترک کر امسن کہن دین آسن کیا جی حدیث مبارک اس اندر کر بیان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تبرانی کے حوال روایت راوی حدیث عمر بن خطاب رضی اللہ عنہ عن ابن عمر رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم لا دين لمن لا صلاة له
فرماون عبد الله فرماون ابن عمر رضي الله عنهما عبد الله ابن عمر شرابي رضي الله عنه فرمان فرمو محمد الرسول الله صلى الله عليه وسلم فرمو لا دين لمن لا صلاة له امس انسان شلق هندين مسلمان سو انسان شبدين يسن نماز گزاراش يم نماز ترنكر سو شبدين امس شلق هندين كاج مسلمانو حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ کرن بیان فرمون جا رجل فقال یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای شیء عند اللہ فی الاسلام فرمون فاروق اعظم رضی اللہ عنہ فرمان شخصا اخاوك دو در خدمت محمد الرسول الله صلى الله عليه وسلم ارلو کرنے اسلام اسمن کس بہترین چیز پروردگار اس نزدیک یا رسول الله صلى الله عليه وسلم قال الصلاة لوقتها فرمز اے سوال کرن والی اسلام اسمن بہترین عمل من بہترین عمل وقت اسمن نماز ادا کریں کج وما ترک صلاة فلا دین لہو فرمز یمی نماز ترو تیمس انسان شرک ہون دین سوچ بے دین سو انسان اور ابن مسعود رضی اللہ عنہ تی اس فرماون فرماون اس من ترک الصلاة فلا دین لہو یم انسان نماز ترک کر فلا دین لہو سوچ یا سون منت سوچ لیمن جمع دو پونچ پنٹ کم آئی کی مسجد اندر پن نسپان اس مومن وانا اور ہفتہ کس ہفتہ شے مسجد مشرب گشن ابن مسعود رضی اللہ عنہ چھ فرماون من ترک الصلاة فلا دین لہو اس نماز ترک کرن والا فلا دین لہو تم چھن کہن دین اچھن کافی پنس پانس میں اہل حدیث ابن مسعود چھ فرماون ام چھن کہن دین ہے یہ بے دین لا دین اور تارک صلاة آسن بے ایمان اس نماز ہن ترک کرن وول آش امس اشتن پہاڑس برابر پانس امس اشتن پہاڑس برابر دولت یہ بے ایمان کیا جی ابو دردہ کرن بیان رضی اللہ عنہ ابو دردہ سنش بسند صحیح اک اثر روایت آمد کرنا ابو دردہ اس فرماون فرماون لا ایمان لمن لا صلاة له تمس انسان سن ایمان مسلمانو یس انسان نماز ترک کرن ولا بلکہ شس یم ملت من یم اسلام کے دائر من نبر نیرن یز بے نماز آسی کیا جو عمر بن خطاب رضی اللہ عنہ یل زخم سے چور اس فاروق اعظم رضی اللہ عنہ کیا چندوہن زخم ہن جس حالت سندر فاروق اعظم رضی اللہ عنہ مسلمان و مائل حیسا آو فاروق اعظم رضی اللہ عنہ وناف امیر المومنین فاروق اعظم رضی اللہ عنہ تو اس ونک تائی بے حس مگر تو آوین خوش ونک شو اثر نماز ہن وقت فاروق اعظم رضی اللہ عنہ فرماون لا حظ فی الاسلام لمن ترک الصلاة فاروق اعظم رضی اللہ عنہ یہ اثر چھوڑ مس امام مالک رحمت اللہ کاش مسلمان سانحان
مسلمانو پنس پانس ایماندار ونن والو فرماون یلی بیدار گئی حس آو فاروق عظمس رضی اللہ عنہ امسات فاروق عظم زخمی ہندس حالت اساندر اس اخری ایام اس بیدار یلی گئی فرموحیق اے فاروق عظم رضی اللہ عنہ یشو دیگر نماز ہند وقت فرموحیق فورن دیو میں آب بکر وضو اور بپر نماز ام پت گئی مخاطب فرمو کی ام نماز ترک کر سگو اسلام کی دائر مز نبر لی تارک سلاش دائر اسلام مز خارج گسن ملت اسلامی مز خارج گسن کیا جی بیاخ روایت تشاعت یس کتاب الصلاة کی حوال چینز محمد بن نصرن بروایت عبادہ بن سامت رضی اللہ عنہ فرمون عبادہ بن سامت رضی اللہ عنہ قال اوصال رسول اللہ صلی اللہ علیہ وسلم عبادہ بن سامت کرل بال رضی اللہ عنہ فرمون کیا وصیت کرمی محمد الرسول اللہ صلى الله عليه وسلم فرمز لا تشركوا بالله شيئا يلو بعد بصابتا ورز لكرن دبلو سالا رسول الله صلى الله عليه وسلم دبن بحث عبادة بصابت رضي الله عنه میں کرتو دنیا مز نیر بروش کیا وسیحت آیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمز او بعد بوز لا تشرک باللہ شیعا او بعد بوز گوڑنیش وسیحت چھے ان شریک چھوڑا یک پروردگارا وان بوز دوی وصیت ولا تترک الصلاة یل وی شریک چھوڑا یک پروردگار ام پترو ازم زندگی اندر نماز کیج فمن ترکہا آمدن متعمدن فقد خرج من علم اللہ فرمز اے عبادہ یمی عمدن قصدن یہ نماز دروس ملت اسلامی من خاری یمی عمدن قصدن نماز ترک کر مسلمانوں نبر بوزن واجنو ماجو بینو جوانو بزرگو یمی عمدن قصدن نماز درو وصیحت کرن عبادہ بن سامت رضی اللہ عنہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان چیز اے عبادہ یم زندگی اندر نماز ترائیت ہرگا عمدن قصدن نماز کوسی درو سوشی ملت اسلامی من خارج گسان اتما سوری ناو مسلمان تھاون ول ملت اسلامی من کرتا خارج گئی مسلمانو ہوشیار روزو دنیا شو کلیل تکم روز ہمون دنیا گش ختم دنیا روز نہ ہمیش ابدی زندگی چی نواجی یا ونتی شو ناس بے نمازی ونتی شو نا چی موتو تصوری ونتی شا آخرت مشرب گومو اور مسلمانو نیرن نیرن یہ مسجد اندر بوجو تو حدیث مبارک بے نماز قصود اس قیامت کی دو ان عبداللہ بن عمر رضی اللہ عنہ عن رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہ ذکر الصلاة یوما عبداللہ بن عمر فرماؤن رضی اللہ عنہ فرمان ایک دوش نماز ہن تذکر کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فقال من حافظ علیہا کانت لہو نورا و برہانا و
نجاة يوم القيامة فرموك يمين نماز هل حفاظت کر تمس عاشق قیامت کے دوئی نماز نور بنت بے برحال بنت یعنی دلیل بنت ثبوت بنت و نجاة يوم القيامة بے بنس قیامت کے دوئی یہی نماز نجاة بویس یعنی یہی بچائس ناری جہنم کے نار نش وَمَنْ لَمْ يُحَافِظْ عَلَيْهَا يَمْنِ وَيْعَمِ نَمَازِهُ حِفَاظَتْ كَرْ لَمْ يَكُنْ لَهُ نُورٌ وَبُرْهَانٌ وَنَجَاةٌ تَسْ أَسْوَرِي نَمَازْ نَنُورٌ نَبُرْهَانٌ نَنَجَاةٌ يَوْمْ قِيَامَةٌ وكان يوم القيامة مع قارون وهامان وفرعون وعبي بن خلاف بوزوي بن موز كسوت عاش وشكوس عاش نماز غزار عاش فتفت محمد رسول الله صلى الله عليه وسلم مگر بین موج آس قیامت کے دو فرعون سوچ حامان سوچ قارون سوچ ساشک یہ تبارن یتسے امتی چونی اگر بین موج آس فرعون سوچ پتا آس قیامت کے دو ساشک پنس پانس ونن اہل حدیث مگر بین موج اگر آس نبی شی فرماون صلی اللہ علیہ وسلم حامان سوچ آس قیامت رب آس بچوئی جی امیش پروردگارا سون اہل ایال بچوئی زیم سون او اشناو بچوئی زیم آمین.